داغماي سلامتنا يبصحكم زخبركم سمعتنا كم تعمدوا تحسنا زحبرناكم كثير زغارب إثيوبيا نطقي تصبي بوليتيكا بزبرار استلالو فلي مدب قربي سنايت أنا حات إثيوبيا نطقي تصبي بوليتيكا إثيوبيا بأزيت هواسي تاريخ ومدرخ تحلف الله ويانا كابا إثيوبيا ونتخنانيبو تسبب علاماتاتو كتكبر كمقابريا خطقاملو تصنحي جزاء سلفي ودق بوشتو تزاريقو أبحد حدو متأممانات فيو نتتمرز زقوما والدبات أمونغو فتحاو من نبارز تقلب هزب جلن توات إيران يركبام بمسنا بدي أواجاتن أفوموزن كي تسعده بزي مقرات زغط زلنا عبن تقاومون هزبي أنصار تسرعات نسوز سعبو كبيد عنوتن ملماس كتباو نتفتن بساط هزبي أشحات ناي بوليتيكا أسرات نمفتاح زتوسد ربوس سقومتي قمقام جيرنا قدلتاتنا بزي نحسيا تنقاقفنا زسانحنا قعزي أكايدا كن الرموينا زعينتو تأبار مجلسي ملوات منابر نايتون ببلشونان زتفلالي قبناتن زتقواماتعو لعلوت حالفتي اتبقدمون وصان بوتا زينبرو قداماي منستر إثيوبيا سلطان كلق زتقدد اللخونات داقماي أواج دنقاق وان حدقا تكاي قداماي منستر من يخون أبزب الحطو زتفتر وطري عليس زمن كاليو حد متققع زيقاتات قفعن كتلتن سلماو هزبي بوتهدرات منقستي مكسال عدتاتن ممزبال أمايتا شحات هزبن بسنكي مسفحفحي سقومتتات ويانا بحطو مننتن واننت جزاءاتن زتقهاده قجتن متفنانن كللات قال خابتي أبز قربا قزي استرائي قلوح فتسامتاتيوم أب كمز عينت حبر بزوح عميقون استحلال خنص أقاماز حاقوف تهواس مدرخ كونتات إثيوبيا نابي كمرح يخل اتزرلو سيناريوتات انتايوم برقص النت مئما زكال هيكونن اتهاجر كاب قصصر وصاخي كيز الشغل كبيت كونتات جن قد إموالهم إذا زباويت حيل نخد كونيائي أزي بزح دقوماز فسس الهاجر ناي فدراليزمن ديموكراسن تموكرا نخالوت أرأي خونس تبهل الله عقاب سلام سراويت بموفار استنادت بدرب أهاز كتباو عبيتا منافحس تقبر الله إثيوبيا كاب تثبيت بزحات نتعذبت معدو كقرم يخيل يخون انتخونه مزاز نايت سرعات ويانه كاب فلما استخطلو بوليتيكان بحيلن شرحن تعاب عبوز انحي هزباو سمعيتن نزفلت جن ازنت كوزي كقرمو اي كألنيوم ابقرنا افريكا ببزح هزبي قداميتي بصفحات مريد دمخالئيت تسرع إثيوبيا دمقت مرأيا نايتي نعمتات نزوبانا أبزي قوارز بوليتيكاون قطباون قلولاو قجتن زي مرقاقان دحرتن دخنتن زعنن يزولو سأبي بوليتيكان صعبيناتونيا كم زفلت أبحاد هاجر زركوبو بهيرات وي بهير سبات ببوليتيكاوي قطباوي محبراون بحلاون مسقاقارن وهدتن يوم سمور هاجر نمخان زبقعوم ويانجن كاب هاجراو علامان العلي تحت هاجراو طمحات زقدم جوجله بمخانو بقالسي وصو حزب إثيوبيا بحفشا برزين مسوات حزب تግራይ ድማ بفلاي ام منبر سلطان مستخويته ناب صبيب ربحاتاتيو احنفنيفوم قند مسارحي نايز علاما زغيرز وصدو ድማ نحزبتات إثيوبيا حد حزناقوت عليتاوي بوليتيكايوم هاجر من مقاقالن من نقواتن وين تخونه بزي دقف حيالات اي كالني سلازبله ድማ امبا يخونون يوم نابزبولهم حيلتات قدام بمصقاع ومنا قلقال مخانو خرقاقز سلامن قصانتن زوبانا ابزرق اجند حيلتات وصاي كأند مقابر يخوينو كواسات صنيحوم ويانا ابلعلتي بعال دماعو زخون هزب ارترا كمون ابلعل قربيت هزب صومال زفتصمو قلع ورار قداموان حيلتات نمحقواس دا امبر هزبن هاجرن إثيوبيا كاب أزربحو نجر سلسنا بريكونان لومي كاب زخون اوان نلعلي بروح كوينو خمزلو اتي اب إثيوبيا تخصيتو زلو نتقوي كأند تنقو مرحتو ويانا او تحتها قراوي بوليتيكايم ويانا دليت هزب زوكل
ሃገራዊ ዛዕባ ዘሎ ፖለቲካዊ ሓይልን ተዝነብር ህዝቢ ኢትዮጵያ ቀሲኑ ክነባበር ዘኽእሎ ርጉእ ፖለቲካዊ ስርዓት ክፈጥር ሙሉእ ዘይጉድል ዕድልን ተኽእሎን ነይሩዎ እዩ የግዳስ ረብሓ ጉጅሉ ጥራይ ስለ ዝዓጠጦ ኣብ ክንዲ ቁኑዕ መኣዝን ሓደገኛን ኣዕናውን መገዲ ክኽተል መሪጾም ከም ሳዕብየን ናይቲ ዝፈጸሙ ስትራቴጂያዊ ጌጋታትን ኣሉታዊ ደገፍ ግዳማውያን ሓይልታትን ከዓ ጉጅለ ወያነ ሰላምን ርግኣትን መላእ ቅርና ኣፍሪቃ ክሓማምስ ጸኒሖም ኣብ መወዳእታ ንገዛእ ርእሱ ክወጾ ኣብ ዘይክእል ዓዘቕቲ ጥሒሉ ይዕለብጥ ይቕዝምን ይጠራዕን ኣሎ ዘለናዮ መድረኽ ጸቢብ ፖለቲካዊ ጉጅለ ወያነ ዕርቃኑ ዝወጸሉ ጽልኢ ህዝቢ ኢትዮጵያ ኣብ ልዕሊ እዚ ጸረ ሃገራዊ ሓድነት ዝኾነ ኣዕናዊ ጉጅለ ኣብ ዝለዓለ ደረጃ ዝበጽሓሉ ወያነ እንተላይ ኣብቲ መሰረተይን ቀንዲ ደጀነይን ዝብሎ ህዝቢ ትግራይ እምብዛ ዝተፈንፈነሉ መድረኽ እዮም ኣብ ምድሪ ትግራይ ኦሮሚያ ኣምሓራ ሶማል ዓፋር ቤንሻንጉል ጋምቤላ ክልል ደቡብን ካልእን ዘሎ ሰላማዊ ተቃውሞ ህዝባዊ ኣብያን ፍኑን ዓብታትን ካልእ ዘይኮነ ምህርቲ ናይ ዝጸቢብ ፖለቲካ ጉጅለ ወያነ እዩ ኢትዮጵያ ብሰንኪ ፖለቲካዚ ብቁጠባውን ናብ ሓደገኛ ውጥቀት ትንቆስ ዘላ ሃገር እያ እቲ ድርብ ኣሃዝ ተባሂሉ ከበሮ ዝተደሰቐሉ ቁጠባዊ ዕብየት ነቲ ብገዚፍ ድጎማን ቀለተን ኣብ እንግዳ ህዝቢ ኢትዮጵያ ብዝተጻዕነ ናይ ልቓሕ ባላ ተደጊፉ ውሑዳት ካብ መጠን ንላዕሊ ሃብቲ ዘኻዕበትሉ ብዙሓት ድማ ብሕሱም ድኽነት ሕማም ጥሜትን ድሕረትን ዝተገርፍሉ ማሕበር ቁጠባዊ ህይወት ናይቲ ሃገር ዝገልጽ ዳ እምበር ንዕብየት ሃገር ዘመልክት ከም ዘይነበረ ሕጂ ከም ፀሓይ ቀትሪ ደሚቑሎም ነዚ ሓቂ እዚ ጉጅለ ወያነን ናይ ውሽጥን ደገን መፋግርቶምን ኢላማ ተቃውሞ ክገብረን ዝተራእየ ስርዓት ወያነ ካብዚ ተሸሚምዎ ዘሎ ዓዘቕቲ ውድቀት ንምውፃእ ኣብ ስልያውን ጸጥታውን ስራሕ ገዚፍ ወፃን ናፍሰሰ ግዚኡ ብዝሓለፎ ናይ ፖለቲካ ቲያትራትን ድርሳናትን ንህዝቢ ኢትዮጵያ ክጠባብር ንህዝቢ ትግራይ ድማ ኣድሕነን ንኽብል ይፍትን ኣሎም እዚ ናይ ቀቢጸ ተስፋ ምዕልባጣት ግን ፋይዳ ክህልዎ ይከኣልን ካብ ሕጂ ንድሓር መጻኢ ዕድል ኢትዮጵያ ኣብ ኢድ ህዝቢ ኢትዮጵያ ዳ እምበር ኣብ ኢድ ወያነ ኣይኮናን ህዝቢ ኢትዮጵያ ከም ሳዕብየን ናይቲ ወያነ ዝተኸተሎ ኣዕናዊ መገዲ ገጢምዎ ዘሎ ከቢድ ሽግር ብልቦናን ምክኣልን ጸይሩ ረብሓ ህዝብን ሃገርን ብምቕዳም ኣብ ቁኑዕ ፍታሕን ሓባራዊ ምርድዳእን ክበጽሕ ድማ ባህጊ ናይ ኩሉ ደላይ ጽቡቕ እዩ እንተ መርገጽ ኤርትራ ብልዕሊ ኢትዮጵያ ሕጂ ዘይኮነ ካብ ነዊሓት ሒዙ ብዘየሻሙ መገዲ ዝተነጸረን ኣብ ዝኾነ መድረኽ ተቐይሩ ዘይፈልጥን እዩ ብደረጃ እምነት ኮነ ግብራዊ ስጉምቲ ህዝብን መንግስትን ኤርትራ ንጽቡቕ ናይ ህዝቢ ኢትዮጵያ እንተዘይኮይኑ ንሕማቑ ሓሊኖም ኣይፈልጡን ህዝባዊ ግንባር ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ ምስ ኢትዮጵያውያን ውድባት እንተላይ ምስ ወያነ ሓቢሩ ዝሰርሐ ንኢትዮጵያ ከገማምዕ ዘይኮነ ሓራ ኤርትራን ሓዳስ ኢትዮጵያን ሕሉፍ ናይ ኩናት ታሪኻዊ ምዕራፍ ዓጼን ሽርክነትን ሰናይ ጉርብትናን ክፈጥራ ካብ ዝነበሮ ሓያል ባህግን ትምኒትን ብምብጋስ እዮም መንግስቲ ኤርትራ ነዚ ሕጂ ኢትዮጵያ ተኸሲቱ ዘሎ ሳዕብየን ኮሎ ገና ስለ ዝተገንዘቦ ጉጅለ ወያነ ኣብ ሕገ መንግስቱ ንምብትታን ሃገር ዝዕድም ናይ ምንጻል ዓንቀጽ ከስፍር ቋንቋታት መሰረት ብምግባር ንህዝብታት ብስም ፌደራላዊ ምምሕዳር ክገማምዕ ንጸቢብ ረብሓታት ዘገልግል ሓድሽ ክልላዊ ዶባት ክነድፍ እንከሎ እቲ ተግባር ቆውንን ብዕሊ ኣፍሊጥዎ ነይሩ እዩ ወያነ ግን ጸቢብ ረብሓታቱ ስለ ዝዓጦ ዝሰምዕ እዝኒ ኣይነበሮን ሕጂ እውን ድሌት ህዝብን መንግስትን ኤርትራ ኢትዮጵያ ናይ ኩሎም ኢትዮጵያውያን ኮይና ስምርትን ብልጽግትን ጎረቤት ክትከውን ዳ እምበር ድኽምትን ዝተኸፋፈለትን ሃገር ክትከውን ኣይኮነን ንኻልኦት ክትከፋፍልን ከተዳኽምን ምድላይ ብቆንዱ ከም ወያነ ዝኣመሰለ ብጸቢብ ፖለቲካ ዝምራሕ ዝሓስቦ ናይ ድኹማትን ርእሰ ምትእምማን ዝጎደሎም ወገናትን ኣተሓሳስባ እዩ ካብ ልዑል ርእሰ ምትእምማን ዝመንጨወ ስትራቴጂያዊ ኣጠማምታ መንግስትን ህዝብን ኤርትራ ግን ህላዋ ስምርቲ ኢትዮጵያ ንኤርትራ ዓብ ረብሓ ምዃኑ እዩ ዝኣምን በዚ መትከል እዚ ድማ ህዝብን መንግስትን ኤርትራ ሕጂውን ከም ትማሊ ህዝቢ ኢትዮጵያ ዝቐስነሉ ኣብ ውሽጡን ምስ ጎረባብቱን ብስኒት ዝነባበረሉ ኣብ መላእ ዞባና ሰላምን ፖለቲካዊ ርግኣትን ዝሰፍነሉ ሃዋህውን ምፍጣር ብሓላፍነታዊ መንፈስ
ምስ ህዝቢ ኢትዮጵያ ክሰርሑ ይቕሰቡ እዮም ኣብ መወዳእታ ድማ ፍትሓዊ ሕቶ ህዝቢ ኢትዮጵያ ተዓዋቲ ውጥቀት ወያነ ከዓ ግድነታዊ እዩ